بڑا زبردست نظارہ آیا، تساں تکی سکنے ہو کتنا نیچرل بیوٹی ہے اتھے۔ ہن اتھے نیٹ لایا نے، بال کھیلنے۔ اے تے بھائی اپنے طبیب صاحب، اچھا، اے گل دسو کہ دنیا کولوں تنگ ہو، کسا بندے کولوں تنگ ہو، کیا وجہ؟ اساں الحمدللہ کسے کولوں نہیں تنگ ہونے۔ اے گھر موجود نہیں، تساں جنہاں نے گھروں پتہ کیتا سو فوراً تے پہنچے ہو؟ ہاں، فوراً۔ بات چپ سی سے کر لی۔ واہ جی واہ، تکی کرو جی، کتنا زبردست قسم نے فوٹوگرافر ہے جی۔ فوٹو شوٹو چھکنے پے آں تے۔ السلام علیکم ناظرین، امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ اپنے اتھے گھرے کول جیڑا جنگل آ، اس جگہ نا ناں پیر آ، اس پیرا نے مقام پر اساں اج جانے پے آں۔ اور اتھے چونکہ بڑا زبردست نظارہ آیا، تساں تکی سکنے ہو کتنا نیچرل بیوٹی ہے اتھے، زبردست قسم نی۔ اور پچھے او جیڑی جگہ تساں بنتی تکی سکنے ہو، اتھے والی بال کھیلنے۔ اور اس تے اگے جیڑے نکے اساں انہاں نال تساں کی وزٹ کراساں، ساڑے نال معین صاحب بھی موجود ہے، ساڑے نال ندیم صاحب بھی موجود ہے۔ اساں، ندیم صاحب چونکہ پہلی واری آئے، ندیم صاحب تساں ایک گل دسو کہ اس علاقے نے حوالے نال تساں اتھا آئی رہے ہو، اتھا تکی رہے ہو، پہلی واری مشقہ اتھا آئے ہو، اس جگہ نے بارے کیا آخنے ہو؟ جناب، اتھے تے پہلی دفعہ میں آیا ہاں۔ پہلے تے نہیں اتفاق ہویا تے بڑی سوہنی جگہ ہے جی، بہت اچھی ہے، تکو ویو تکو۔ تے اتھے ہن اور خاص کر یہ گراؤنڈ بنایا نے اس نے۔ گراؤنڈ ہن بنایا نے، ہن اتھے جو نیٹ لایا نے، بال کھیلنے۔ تے بڑا سوہنا گراؤنڈ ہی بنتا، تے ویو چیک کرو۔ تے اگے وی اس تے بہت اچھا ویو آ۔ تے ہاں، بالکل، اگے جیڑا جلنے آں، ویو کرانے آں، بلے بلے بھیناں بھراواں کی۔ دراصل جیڑے ساڑے معین صاحب ہیں، او کیمرے نے پچھے ہی، ٹھیک ہے۔ اصل جیڑی اج ساڑی نی ویڈیو نی ہے نا، اس ویڈیو نا جیڑا اصل ساڑا جیڑا کریکٹر ہے، او حافظ معین صاحب ہے، چونکہ اج بڑی تیاری چ آئے اور اتھے بار بار اچھنے رہنے۔ تے ہن پچھے کیمرے نے مسکرانے وی پے۔ ہن تساں کی اصل وجہ انہاں نی دساں کہ او اتھے بار بار کیاں اچھنے اور کیا چکر آ۔ تے ہن تساں ساڑی ویڈیو نے نال نال رہسو، جا کوئی انشاءاللہ مزاحیہ گلاں وی ہوسن، لیکن ہن اپر جلی دا۔ چلو جلنے آں۔ اتنی بیوٹی آ نا جیڑی اساں نے کول موجود ہی ہر وقت، لیکن اساں کی اس نا، اے ماشاءاللہ تے کہنے کتنا لمبا درخت آ، اوئے ہوئے ہوئے ہوئے۔ بڑے عرصے چ تیار ہونا چیڑا نا بوٹا جی۔ اے تکو جی۔ چلو جی، ہن بلے بلے جلنے آں، ادھر لگنا ہے۔ منجیاں وغیرہ وی حافظ جی لگنا ادھر بہت چرنی ہے تے کہنے۔ منجیاں اپنیاں نشانیاں تے چھوڑی تے گئیاں کہ او لین باہر گئیاں نے۔ اے تکی کنو اس بوٹے چھوڑیا نے جیگن۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اس کی اتھا پش مارے گئے نا۔ آکھی سکنے ہو کہ اس نے آنسو وی ہے۔ ظاہری گل ہے، بوٹا ہور کسے طریقے نال بولی تے نہیں نہ سکنا۔ تے کیا نے؟ ہن اساں جساں اپر، اپر نا ویو کراساں، لیکن اے تکی جو ماشاءاللہ، ماشاءاللہ جی، اس علاقے نی خوبصورتی، اس نے نظارے، ماشاءاللہ جی، چیک کرو جی۔ کیمرہ مین جی حافظ معین صاحب بڑا زبردست قسم نی ویڈیو بنانے، ویڈیو تے ویڈیو ہی، فوٹو وی بہت سوہنے بنانے۔ تے ندیم صاحب نے فوٹو بنائی رہے، او تے کہندے نال ڈائریکشناں وی دسنے کس طرح بنایا جائے۔ واہ جی واہ جی واہ، اساں وی انہاں کولوں ایک دو فوٹو چھکائی گھنساں اج۔ آ تکی کنو جی، ماشاءاللہ۔ اے نالو نال اساں چڑھائی چڑھنے آں۔ اے تے کہنے جی کتنا زبردست نظر ہے آپ جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ثاقب صاحب، اے چیز میں پہلے آیا سا نا، کون سی ٹٹھی ہوئی۔ اے جڑی چیڑی ہے؟ اے جڑی ٹٹھی۔ اوئے ہوئے ہوئے۔ اچھا جی، آندھی وغیرہ آئی سی نا، اولا خاص کر تے ساڑیاں چیڑاں نا بڑا نقصان ہویا سا۔ ثاقب صاحب، غلط بولے۔ جی۔ اے بندہ ہی ناچیز سا نا، بندہ ہی ناچیز۔ اچھا۔ سمجھا کرو نا۔ اچھا۔ اے تساں سٹی؟ اے راز نیاں گلاں ہوئیاں ثاقب صاحب، راز نیاں گلاں۔ اچھا، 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 اچھا۔ تساں دم درود چیڑا ورے نا کرنے؟ ثاقب صاحب، میں بھائی نے راز کی باتیں ہوتی ہیں، کسی کو بتانے والی نہیں ہوتی۔ واہ جی، تکو نا جی۔ ساڑے حافظ ہوری راز نکلنا اے۔ اے پیرا پر دربار نے جی۔ اے تکی کنو جی، اج سے دسنے آں، سپا جڑی چمڑی لوائی وی۔ اے سپ ہے، نکے ہونے آنے سے سپے اپنے کپڑے چینج کیتے۔ اس سپے اپنی چمڑی لوائی۔ آ تکو نا جناب بندے اتھے بیٹھے ہوئے نظارے کرنے پے۔ اے او تکیا نے، او اج خودکشی تے نہیں کر لے، جی چیک کرنے آں۔ اگر خودکشی کر لے ہوئے تاں وجہ پچھساں، کوشش کرساں وجہ دور کیتی جائے۔ نوجوان جے بندے دسنے تھے، نزدیک جائی تے معلومات کرساں۔ اے تکو جی خودکشی کر لگے سے تے ندیم صاحب ڈکی کندا۔ ہاں جی، تساں دونوں چوں کیڑا بندہ خودکشی کر لاسا بھائی طبیب؟ نہیں، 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 تساں چھال مار لگے سی جی۔ نہ، نہ، توبہ۔ اچھا، بھائی ندیم، اے گل دسو کہ اتھے بیٹھے سے بھائی طبیب تے بھائی حسیس، انہاں دونوں چوں کیڑا بندہ چھال مار لگا سا اور کیا وجہ دسی گئی؟ اے جناب، او اتھے بیٹھے سے، اساں آئے ادھروں تے ڈرے آں تے بیٹھے سے آ دا ہو۔ ہاں۔ تے اتھے ہی پھرنے پے آ دا ہے یہ۔ تے اے جے تو بچی گئے سے، چھال چھال نہیں ماری، میں نہ کوئی یہ جا کم نہ کریا۔ جے جڑا نا نہیں، یہ گل چنگی نہیں ہونی ہے۔ یارو، یہ گل ہے تے بھائی اپنے طبیب صاحب، اچھا، یہ گل دسو کہ دنیا کولوں تنگ ہو، کسا بندے کولوں تنگ ہو، کیا وجہ؟ اساں الحمدللہ کسا کولوں نہیں تنگ ہونا۔ بہرحال جی، کوئی تے وجہ۔ اساں تنگ تساں کولوں ہی، جتھے بہنے ہو اتھے پہنچی جانے۔ او ہن تساں تکی کنو جی، اے ساڑا پیار آ کہ اساں انہاں لوکاں اچھی تے بچانے آں جنگلاں، تساں تکی کندا ناظرین سامنے سامنے۔ تے حسیس صاحب، ہن تساں ایہہ گل دسو کہ طبیب صاحب چھال مار لے سے سارے دی پارے، تساں ہی پتہ لگا، تساں اتھے پہنچے ہو۔ پھر اساں ہی پتہ لگا، اساں کیمرہ کنی پہنچے، اساں چلو پریس نی نظر کری اوڑو۔ اچھا۔ کیا وجہ دسی نا؟ وجہ تاں کون نے دسی؟ وجہ کون نے دسی؟ تے چلو، اصل دوست ایہہ جے ہونے، جنہاں اساں کی تاں ہن پتہ لگا نا، چونکہ اساں اتھے پہنچے آں تے انہاں کی جوں ہی پتہ لگا کہ گھر موجود نہیں، تساں جنہاں نے گھروں پتہ کیتا، سو فوراً اتھے پہنچے ہو؟ ہاں، فوراً پہنچے۔ بس چونکہ دیکھو، دوستاں کی دوستاں نی گل اندرا نہ پتہ ہونا، ٹھیک ہے؟ اج کوئی ایسی گل ضرور سی جڑی انہاں کی پتہ سی، اپنے دوستاں نے پچھے آئیے، دوستاں نی جان بچانے۔ بہت شکریہ جی بھائی حسیس، تساں اتھے نہ صرف اس نی بلکہ آخنے جی اس بندے ایک جان کی بچایا نا، اس پوری انسانیت کی بچایا۔ اج انہاں خالی طبیب کی نہیں بچایا، انہاں پورے انسانیت کی بچایا۔ تے اس طریقے نیاں گلاں باتاں جاری رہسن، تساں تکو ہن تساں دسنے آں بننے نے نظارے۔ اپنے ندیم صاحب، یہ جو کوئی بن تساں نا علاقہ آ، اساں کی یہ دسو جناب، کڑا کڑا علاقہ ہے؟ ایک منٹ جناب۔ ہن دسو، یہ جڑا علاقہ نظر اچھنا پیا موبائل تکو ہاں، یہ کڑی جگہ ہے؟ آئی جانا جی، ساڑا علاقہ نال مندوا نا۔ تے اے جڑا تساں اے جڑا علاقہ دسنا پیا، اے نال جڑا ساڑے اگے نی، ہاں۔ اس کی آخنے کالیاں۔ اچھا، اے کالیاں آئی آ۔ تے جڑا اے پہلے جڑے گھر اس دی بعد اے ناڑ مندو۔ او آئی آ رٹا۔ تے اے جڑا ہن ناڑ مندو جڑا اساں جتھے رہنے آں، اسی ناڑ مندو ہے۔ مطلب، او ٹھیک۔ نا، اے اگے ٹوکاں ہوئی آں تے ساڑا جڑا ناڑ مندو ہوئی گیا۔ او تے جگہ تساں نی محل شک اتھوں صحیح نہیں دسنی پئی، چونکہ ساڑے گھر ہے نا، اے جڑے اگے نہیں، اے اے نکا جایا، اس ہتھا نال نکا جایا، اس نکے نال تساں نا گھر آئے، اتھوں دسنا نہیں پیا۔ تے اے ناڑ مندو جی، تکو جی، چیک کرو، بہت زبردست۔ ماشاءاللہ جی، اتھا نے سو نظارے تکو جی، کیا ہی خوبصورتی ہے۔ اور اتھوں کھلی تے تھروچی نا قلعہ بھی نظر اچھنا پیا۔ کیمرہ شاید اتنا زوم نہ کری سکیا اور صحیح نہ دسی سکیا۔ اے تھروچی نا قلعہ بھی اتھوں نظر اچھنا، چونکہ کیمرے چ اتنی پاور نہیں ہے، ساڑا کیمرہ بھی کوئی تھوڑا جہا ماڑا جایا، لیکن اے گل ہے کہ علاقے نا ویو بہت سوہنا آیا۔ جی جی۔ یارو، اگر تساں چوں کوئی تکنے آلے بندے کی پتہ ہوئے کہ اس بوٹے کی کیا آخنے تے ضرور دسو، چونکہ جنگلاں چ کافی زیادہ پایا جانا۔ اے اس بوٹے کی کیا آخنے ضرور باسو اساں کی۔ اے اکثر نکیاں نال ہونا، اے تکی کنو، اے تک بھی یہ جا بوٹا آ۔ اور باقی اے تکی کنو زبردست نظارہ آ، اور بھی سوئی نظارے کرانے آں۔ اے تکو دربار ہی جائی رہے۔ ہن مشاکا کو منت وغیرہ منی جاسی۔ تے اصل جڑا تساں کی دسنے والا سا، او آ جی واہ۔ اصل پیرے والا نکا جڑا بڑا مشہور نکا آ اے۔ اور اتھا نیچا کوئی غار بھی ایک دسنے کہ جتھے اے بزرگ عبادت کرنے ہونے سے نا، اتھا نیچا راتی رہنے ہونے سے۔ اتھا نیچا کوئی غار ہی آ، لیکن اساں جا کوئی عام بندہ نہیں جائی سکنا۔ آخنے دا مطلب ہے جا موٹا تازہ بندہ او نہیں جائی سکنا، جڑا کوئی پتلا جا بندہ ہے او جائی سکنا۔ ہن تساں کی تھوڑا جہا اتھوں نظارہ کرانے آں، بننے نا تکو۔ اے تکی دا خوف چھنا، یقین کرو، اے تکیا نے، یقین کرو، می تے تکی دا خوف چھنا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ او، ماڑی تھوڑی جی مسئلہ آیا وی آ ماڑا ہی کہ میں بلندی اپروں نیچا تکی نہ سکنا۔ خوبصورتی ہے، قدرتی خوبصورتی اس کی آخنے۔ اے تکو۔ اتھوں کیمرہ وی چھڑکا ڈاندا، بڑے دور جے کھلا ہے۔ چلو ہن اگا جلنے آں، بندے نال گپاں شپاں مارنے۔ اے تکو جی حافظ اور بہت زبردست فوٹوگرافر وی ہے۔ وہ اتھا فوٹو وی بنائی رہے۔ فن مذاق وی ہوئی آ بھائی طبیب ہوراں نال، بھائی حسیس ہوراں نال۔ اے کوئی خودکشی نہیں سے کر لے، کوئی کچھ نہیں سے کر لے، ویسے اساں شغل شغل لایا سا۔ نہ نہ، اے بھائی شراج جی، بھائی طبیب اور کوئی جیہڑا نا خودکشی نہیں سے کر لے۔ واہ جی واہ، تکی کرو جی، کتنا زبردست قسم نے فوٹوگرافر ہے جی۔ ناظرین دیکھ سکتے ہیں، سامنے، سامنے۔ اوئے ہوئے ہوئے، اج تے پنجابیاں والا سٹائل ماریا دے۔ حافظ نے سوٹ نہیں کرنا جی۔ اے تساں کی دسنے آں جی طریقہ، حافظ صاحب کسا فوٹو چھکنے۔ کوئی ساڑے حال وی بھرا ہونے جنہاں کی فوٹو چھکنے نا شوق ہونا، سکھو گی نو۔ اے تاں کہنے جتی شتی ہر چیز سیٹ کرانے نے۔ اے تاں کہنے، اے واہ جی واہ۔ انہاں کی ویسے پکا جیہڑا فوٹوگرافر ہونا چاہیے نا جی، ماڑی تاں دلی خواہش ہے۔ انہاں کی اتھے کھیا رکھی جو۔ اے تکو جی، واہ جی واہ۔ موبائل پٹھا کری فوٹو چھکنے، تاں کہنا کوئی نہ کوئی گر ہوسی سہی۔ کوئی نہ کوئی کلام پڑھنے تھے۔ کیپ سمائل۔ ہاں جی، کیا بات ہے جی، کیا بات ہے۔ اچھا جی، صاحب۔ بالکل جی، ثاقب۔ سکنے ہو ناظرین، اساں آخیا، اساں وی ایک فوٹو چھکائی اوڑا۔ ویسے تساں تکیا سی ماڑے کوئی فوٹو شوٹو وغیرہ نہیں ہونے، کوئی ماڑے ایک دو جیہڑے فوٹو سے، او کوئی شادیاں پر جیہڑے بنوائے سے تے بنوائے سے۔ ثاقب صاحب، اے جیہڑا فوٹو آنا، ایڈیٹنگ دی بعد تساں شیئر لازمی کرنا۔ ہائے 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 ہائے۔ ہن اساں اجا بنتا نہیں۔ الے تساں پڑھو جی، میں فوٹو بنانا۔ اجا ویڈیو ہی نہیں بننی، اس نوں ٹینشن لوانی پئی۔ جعلی دند۔ ماشاءاللہ۔ تکی کنو جی۔ جس طرح کہ جی تکی کنو جی، حافظ ہوراں اساں نے بنایا سا نا پکچر، ہن اساں انہاں نی بنا لے آں۔ ثاقب صاحب، بہت نیڑے کی نہیں ہے، تھوڑے پیچھے جو۔ اے اتھا تک ہن ٹھیک آ؟ پورا، پورا ہے، جتی۔ ہائے، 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 ہائے۔ جتی، گھڑی۔ دستا او کون دینا اچھنا پیا بلور جا۔ فوٹو شوٹو چھکنے پے آں تے نال گپاں شپاں وی مارنے پے آں۔ ادھروں سورج وی ڈبنے آلا ہویا وا، تکی سکنے ہو۔ اور اس گلے کوئی شک نہیں کہ جی حافظ واقعی اے جیہڑیاں پکچراں بنانے، بہوں کمال نیاں بنانے۔ بھائی عزیز تے بھائی طبیب دوئے بہت متاثر ہوئے کہ واقعی جی اے بھائی جیہڑے اس نے کیمرہ مین ہے نا، بہت زبردست ہے جی۔ اے جانی ویڈیو تساں کی کیسی لگی ضرور باسو۔ تے اساں اے بھائی طبیب اور بھائی طبیب تساں بہت شکریہ کہ تساں ساڑی ویڈیو نا حصہ بنتے ہو۔ بھائی عزیز تساں نا بہت شکریہ۔ اور ویسے اساں فن مذاق وغیرہ کیتا ہے اتھا اچھنے، چونکہ انہاں نے گھراں نے نزدیک ایریا ہے اور اتھا انجوائے وغیرہ کرنے، چونکہ اساں تاں کافی دور تھی اچھنے، لیکن انہاں نے گھراں نے نزدیک ایریا ہے، جلے وی فری ہونے اتھا ضرور اچھنے۔ تے بھائی ندیم، تساں وی اساں کی جناب نار تھی جناب جوائن کیتا، تساں نا بے شکریہ، بے حد شکریہ۔ تے نال حافظ صاحب، اصل جیہڑی فوٹوگرافی کیتی، اصل ویڈیو نے جو ساڑے مین کریکٹر سے، او ساڑے حافظ معین صاحب سے۔ حافظ جی، تساں نا وی بے حد شکریہ کہ تساں نہ صرف اساں کی جوائن کیتا، بلکہ اساں نے فوٹو وغیرہ وی بنائے نے۔ تے فوٹو وغیرہ چیک وغیرہ کری تے بعد اس ضرور باساں۔ تے اگر تساں کی ویڈیو پسند آئی تے ساڑی ویڈیو کی جیہڑے نویں بندے آئے لازمی سبسکرائب کری کنیا کرو ساڑے چینل، چونکہ 50% تھی اپر اساں کی جیہڑے او بندے ویڈیو تکنے ساڑے جنہاں اساں چینل اجے تک سبسکرائب نہیں کیتا۔ تے اساں نی ویڈیو کی تکنے رہسو، تساں بھین بھرا جیہڑا اساں کی پیار دینے ہو، اس نی وجہ تھی اساں ویڈیو مزید بنانے آں۔ تے اس نال اج اختتام کرساں۔ اللہ سوہنے نے حوالے۔